لائک کرنا، قسمیں لائک۔ زندہ باد جی، او خوش رہو بچیا، خوش رہو۔ لو جی، تکو ساڑے سبسکرائبر تے فالوور آئے۔ زندہ باد جی، بہت مہربانی۔ بعد یہ جان چھٹیا جی، نہ مچھویں تو۔ عوام نی کہہ۔ اساں سارے یہ اج کوئی اپڈیٹ پلا نی، مطلب کنے تے آئے ساں، اپر گئے آں اس باوے کول، باوے اپر اساں نہ جایا گیٹ۔ لو جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تو بھی دو قدم اگے ہو گیا۔ اج ماشاءاللہ بڑے عرصے بعد، بڑے ٹیمے بعد، کم از کم ایک مہینے بعد آئے آں اتھے۔ تے معاملہ جوں کہ توں ہے، اوہی بیڑیاں، اوہی جناب اتھے جناب تمبو شمبو لگے ہوئے، اوہی بھائی جناب سارے سلسلے، اوہی پرانا نظام چل رہیا۔ لیکن اساں اس چیز نی بڑی خواہش سی کہ مطلب ہے کہ کوئی تبدیلی اچھے کہ جناب پلا نا افتتاح ہوئی جائے تے جناب گڈیاں نی چہل پہل شروع ہوئی جائے، لیکن اجے نہیں ہوئی۔ اللہ جانے حکومتی فیصلے ہونے، حکومتی پالیسی ہونی ہے، کدوں ہوسی کوئی پتہ نہیں۔ لیکن کافی ساری امید سی، کچھ لوگ آخنے نا 4 تاریخ ہوسی، 4 مئی، جون، 4 جون، 4 یا 5 جون ہوسی، کچھ آخنے 14 اگست ہوسی۔ باوا، او باوا ملیا سی چوکیدار جڑا، او آخنا جی جب تک روڈ پکی نہ ہوئے ساری، مطلب اگے او میرپور تک، کوٹلی روڈ تک تے اس تک نہیں ہونا۔ لیکن خدا خبر۔ تے تساں ماڑا چینل تکی رہے ہو کشمیری اپڈیٹ 77، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی انشاءاللہ بڑا ٹائم کڈی گیا تے بڑی جناب جان فشانی نال تے گرمی وچ آئے آں۔ می امید ہے کہ تساں کی اج نا ولاگ بڑا پسند ہوسی، بڑا معلوماتی ہوسی۔ تے آؤ پھر چلنے آں، باقی کیا کیا وچ اچھنا، کیا کیا معلومات ہے، آؤ پھر۔ لو جی، وقت وقت نی بات ہے۔ چند دیہاڑے پہلاں اتھا جناب منڈی سی، بڑیاں گہما گہمی سی تے دنیا نی بڑی چہل پہل تے منڈی لگی ہوئی، جنوار ہی جنوار۔ تے جناب چند دیہاڑے پہلاں دو ترے ویڈیو بنائیاں سن تے میرپور نی نشانی، ساڑے پرانے میرپور نی، ہو دا جی مندر، مندر بالکل پانی وچ ڈبنے آلا، پانی چنا ظاہر ہے۔ دربار اور مندر دو نشانیاں اس پرانے میرپور نی شہرا چ رہی گئیاں، باقی ساریاں ظاہر ہے، مطلب ہے کہ ختم ہی ہوئی گئیاں۔ لیکن مندر بھی تھوڑا جہا ڈواں ڈول ہے، کوئی خراب ہونے آلا یا ڈھینے آلا۔ او مندر ہے جی، لو جی آ مندر، مندر جناب لشکارے مارنا مندر جی، پرانے میرپور نی نشانی مندر۔ لو جی، آ جلے آں رٹھوا ہریام برج۔ اج جانی اپڈیٹ گھنساں تے رہیو ساڑے نال نال۔ آؤ پھر چلنے آں رٹھوا ہریام برج۔ انشاءاللہ چند منٹاں، 10، 12 منٹاں تک انشاءاللہ پجی جساں۔ تے جناب، اے اتھا منڈی ہونی سی، تکو ہن وقت وقت نی بات ہے، منڈی بالکل اجڑی گئی، ختم ہو گئی۔ تے جلے لگی ہوئی سی تے بندیاں نال رونقاں ہونیاں، تکو ہن کیسیاں رونقاں سن۔ لو جی جناب، ادھر ٹریکٹر لگے آ۔ جی ماشاءاللہ، اتھوں دیدار کرو، ماشاءاللہ سختیاں بڑیاں، پابندیاں بڑیاں ن۔ تے پل سمجھو بالکل تیار، ریڈی ہو گیا۔ بس افتتاح کرنے نی دیر ہے۔ اللہ جانے افتتاح کدوں ہوسی، 14 اگست ہوسی یا کلا نے بھی کوئی خواہ ہے نا؟ کوئی خواہ نہیں۔ ایسی نے ختم ہو گئی، جا کہ 14 اگست پکی خبر ہے، یہ گل ہے۔ تے چلو، ہوسی جدوں ہوسی، پھر انشاءاللہ جناب دنیا اسی جاسی۔ فی الحال ظاہر ہے ایک مطلب ہے کہ کمے نا سٹارٹ ہے، ظاہر ہے سکیورٹی خدشات ہونے نے۔ تے ہر بندے واسطے، ہر عام و خاص واسطے نہیں کھولنے۔ تے پابندی ہے۔ تے تکو نا جی باقی ساتھی آئے بھی ماشاءاللہ، اے بھی نہیں جائی سکنے، تے اساں بھی نہ جائی سکنے۔ کیا خیال ہے جی؟ کیا کوئی یوٹیوب چ بناسو یا ٹک ٹاک؟ ایسے آئے ہیں پھرنے گھومنے۔ اوہو، سوری، مشکل ہے، بہت مشکل ہے جی، مشکل ہے۔ چلو، اساں اتھوں تکی گئے، اے دوری تکی گئے، خوش ہوساں، عوام کی تکانے ہیں جی۔ لو جی، ویلکم، موسٹ ویلکم۔ ویڈیو بنا بنا خوش ہوندے رہو، مطلب 3 مہینے نہیں کھلدا۔ لو جی جناب، ماشاءاللہ جی۔ یہ پچھلا روڈ بنسی نا۔ یہ روڈ بنسی چنگی تو نہیں، جس دن بن گیا اس دن کھل گیا۔ یہ تو بنے سی کھول دے۔ یہ تو کھول کے کرتے، پچھوں گڈیاں کتھوں آسی؟ ادھر وہ روڈ پکی ہے۔ یہ کمپنیاں ہی کام ہے، کوئی کم تھوڑی جن مطلب کھول کے چھوڑ دے۔ 3 مہینے تو اوپر نہیں۔ کاکا کیا حال ہے؟ دیہاڑیاں بعد جناب، او پلا ہیٹھاں آئے آں۔ تے رونقاں اس طرح لگی گئیاں، ماشاءاللہ رونقاں برقرار۔ تے ویلکم بچے، ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ جی۔ اساں سوچنے ساں شاید رونقاں گھٹ ہوسن، لیکن نہیں، رونقاں لگیاں تے ماشاءاللہ تکو نا۔ تے دنیا نی چہل پہل شروع ہے۔ تمبو بھی اتھے لگے ہوئے، او بالکل سیم۔ اجے پٹن نہیں ہوئے تے پانی بھی تھوڑا جہا چڑھیا، اتنا نہیں ہے لیکن تھوڑا پانی چڑھیا، جس نے نال تھوڑا جہا پتن اپر کیتا نے۔ تے اتھے رش بڑا لگیا تکو نا۔ تے اے دکاندار بھی ماشاءاللہ انہاں دکاندار نے چنگی دکانداری سجائی ہوئی ہے۔ ہن ہاں، اے تبدیلی آئی ہے کہ ہن جناب انہاں شکنجی رکھی ہوئی ہے، جوس وغیرہ رکھے نے۔ تے باقی ظاہر ہے اوہی سسٹم ہے سب کچھ۔ تے پلا نے جناب بالکل تقریباً سیم پوزیشن اوہی ہے، کوئی خاص تبدیلی کوئی نہیں۔ لیکن اج اس امید پر آئے ساں کہ اساں کی اتھے اپر اچھا اپنے پلے نے اپر چڑھن دیسی، لیکن نہیں، اس باوے نہیں چڑھن دتا۔ چوکیدار بڑا سخت ہے، اس جناب نہیں چڑھن دتا۔ لیکن بچے آئے نے، پاروں پاروں سواریاں جناب، اس سارا اچھنیاں جانیاں بالکل برقرار۔ تے عوام بڑی تنگ ہے اس معاملے چ۔ ظاہر ہے پل بنیا تاں جناب 5 منٹاں جناب رار پار ہوئی ہے، قسم اے متھاجی ہے مچھوے نی، مچھوے آلے نی متھاجی جناب، کرایہ بھی دیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے جناب؟ تے بہرحال جی جان چھٹا کتھے، لوگ بڑے تنگ اس معاملے چ۔ تے بہرحال جی، کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ پار گئے سو؟ کیا حال ہے، ٹھیک ہو؟ اے جناب، پلا نے کوئی کرو نا کوشش، بس جلدی افتتاح ہویا، کی نہیں افتتاح ہونا، کیا وجہ؟ 14 اگست ہوسی ہے جی۔ زندہ باد، یہ جان چھٹا جی نا مچھویں تھوں۔ عوام نی کہہ۔ اساں سارے یہ اج کوئی اپڈیٹ پلا نی مطلب کنے تے آئے ساں، اپر گئے ہیں اس باوے کول، باوے اپر آپ نہ جائے، گیڑا او بیریئر تو کراس نہ ہویا ہے۔ تے پھر ادھر آئی گئے، میں جلے آں ادھر۔ تے ہور خیر ہے؟ ٹھیک ہو؟ پار سو ادھروں میرپور چلے ہو؟ اچھا، اچھا، سہولت تو ٹھیک ہے، لیکن یہ کہ یہ متھاجی ہے نا جی، مچھوے کی تے کھسو، بہنا، کھلنا، تو پریشانی ہے۔ پل بنیا پیا تو تھوڑی رار پار جنا جلدی ہوسی۔ 14 اگست ہوسی یا اس تو پہلاں؟ ہن 14 اگست نے آخیا، کوئی پتہ نہیں انہاں نے کماں کیا پتہ۔ ہاں، گورنمنٹ نے اپنے کم ہونے نال، جڑا گورنمنٹ جے بیلی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ تے ظاہر ہے کوئی بیلے ہوسن تے سارا سلسلہ کری کے تے پھر جناب افتتاح ہوسی۔ ٹھیک ہے، مہربانی جناب، شکریہ۔ او مطلب ہے کہ تھلے کم از کم پانی ماڑا خیال ہے 10، 12 فٹ، 15 فٹ چڑھیا اس دن نا، پچھلے ولاگ تو ہن تک۔ تے اے مچھوا ایک جناب لوڈ ہونا تے دوا جناب وہ آ رہیا۔ واہ، کیا بات ہے جناب، پلے نے صورت حال اوہی جوں کہ توں۔ تے اساں جناب ڈپٹی دینے تے آئے ہاں، میں کہا چلو تساں کی عوام کی جناب آگاہی دینے ہاں، اس نی اپڈیٹ دینے ہاں۔ تے رونقاں اجے بھی جاری نے ماشاءاللہ جی۔ تے بس دعا کرنے ہاں، اساں بھی عوام بھی دعا کرنی ہے بھئی جان چھٹسی نا مچھویاں کولوں۔ پل نا افتتاح ہوئی جائے تے جناب سکوٹر تے کم از کم اچھن جائیں شروع کرن نا۔ اے مطلب ہے کہ ظاہر ہے ایک متھاجی ہے، ڈر رہنا کوئی واہ شاہ چلے تے مطلب ہے سلسلہ نہ بن جائے۔ فی الحال تو کوئی خطرہ نہیں، ماشاءاللہ سروس بہت اچھی ہے انہاں نی، کوئی زیادہ لوڈ نہیں لدنے، لیکن کوئی پتہ نہیں ہونا، یہ جی کوئی وجہ بھی تو ہو سکنی ہے نا۔ لو جی اتھے مچھیاں، مچھیاں آئیاں نے، واہ واہ، دندے نسی گئیاں نے۔ او لو جی، ماشاءاللہ، پل نی کیا بات ہے، پل بالکل سارا جوں کا توں، ظاہر ہے روڈ بنی گئی ہے، صرف ہن افتتاح رہ گیا، افتتاح اس نا رہ گیا، باقی سارا معاملہ کلیئر ہو گیا، کوئی ٹینشن نہیں۔ لو جی، مطلوب صاحب آئے نے میرے نال بڑے عرصے بعد، ماشاءاللہ بزی رہے، تے اج جناب بڑے مہینے ڈیڑھ بعد آئے ہیں۔ ہاں، مہینہ ڈیڑھ ہوئی گیا۔ مہینے ڈیڑھ بعد جی، اس پتنم کھلے ہیں اتھے، اتھوں بنانے ہیں جناب۔ لو جی، یہ پتن ہے، اسی آخنے پتن اتھے جناب۔ لو جی، مچھوا گیا، مچھوا چل پیا جی، مچھوا سٹارٹ۔ لو جناب، نالے مچھوے نہ تکو، ذرا تکو، دو مچھوے درمیان وچ۔ کیا بات ہے جناب، ماشاءاللہ جی، یہ تکو، یہ جلیا، دوا آ گیا، ایئرپورٹ ویلا ہو گیا۔ ایئرپورٹ اگر ویلا نہ ہویا تو دوا مچھوا جڑا اے ہے نا، یہ دوروں چکر ماری کے اچھنا، آرام نال کسائی مسائی کے اچھنا۔ ظاہر ہے ایئرپورٹ اک ہی ہے انہاں نا، یعنی کہ ایئرپورٹ نا مطلب ہے کہ یہ جڑا ٹھیا جا لکڑی نا، تے یہ ویلا۔ لو جی، دوئے مچھوے برابر، برابر جی برابر، یہ بھی برابر، تو پار بھی جائی رہیا۔ لو جی، پلا نا بالکل کلیئر ہو گیا، لائٹاں لگی گئیاں، کوئی ٹینشن نہیں رہیا، کوئی رولا نہیں، صرف رولا تے صرف افتتاح نا۔ افتتاح ہوسی، کدوں ہوسی؟ 14 اگست ہوسی نا، لیکن کچھ آنے سن، اے اپر گڈی جا رہی ہے، اے گڈی جناب کمپنی نی جا رہی ہے، ماشاءاللہ سوزوکی، کیا بات ہے، گڈیاں چلنیاں جی، کوئی ٹینشن نہیں، او گڈی جا رہی ہے جی، واہ۔ لو جی نال، لو جی، بس اتنی معلومات سی، بس چلے ہن، اینڈ کرنے آں۔ سواریاں ذرا لیڈیز بھی ہیں ادھر، تے پھر کلوز کیمرہ نہ مارنے۔ لو جی، پل نا مچھوا او پجی گیا جی، 2 منٹاں وچ، بلکہ 1.5 منٹ مچھوا پار پجی جانا۔ کوئی نہیں، اتنا خطرناک سفر، بہترین ہے، زبردست ہے۔ ادھر ڈھول بجنا تکنے میں کیا وجہ؟ لو جی، جنے ڈھول بجانے سن، اللہ جانے کیا خبر سی۔ ایک تو جا رہے ہیں، میں کہا کوئی کھیل تماشا، کوئی شادی شدہ یا کیا ہے۔ لو جی جناب، ڈھولاں والے جا رہے ہیں جی، کیا بات ہے۔ لو جی، جہاز تیار ہو گیا جی، جہاز تیار ہو گیا۔ او جو کہ تساں بایا کٹی چھوڑ۔ مہربانی، شکریہ۔ ہور خیر ہے؟ چلو جی، جہازا کی جان دیو، گڈی سٹارٹ کرو، ایئرپورٹ پروں گڈی جناب۔ مارو ڈھول جنے او، کیا گل ہے؟ خیر ہے، ڈھول جولیا جنے اوئے۔ مہربانی، زندہ باد، جاؤ جی۔ اوکے جی۔ ہاں ہاں ہاں، واہ، واہ۔ واہ جنیا، ڈھول بجانا بھائی۔ واہ، واہ، واہ۔ واہ، او ڈھولیا۔ آہا۔ واہ، او جنیا۔ واہ۔ لو جی جناب، اتھوں تکو ہاں پلا کی بار بار تکو، ہر پاسوں تکو، ہر سائیڈ پروں تکو۔ بس خالی تکو ہی تکو تے افتتاح تے کرنے کونی حکومت آلے۔ عوام کی اس طرح ترسانے پر ہن کیا کراں، ساڑا کیا قصور ہے؟ ساڑے پر ہونی تے ہن تھوڑی 2 مہینے پہلاں جناب کھلی جائے، لیکن نہیں کھولنے، مرضی نے مالک۔ ہاں جی محترم، تساں ادھر کوئی مطلب ہے ویڈیو شیڈیو بنانا آئے ہو؟ اساں نا جناب یوٹیوب چینل ہے، تے کیا سمجھنے میں پل تیار ہو جائے تے کتنی خوشی ہوسی تساں کی؟ بڑی خوشی ہوسی جی، اے جیڑی خجل خواری ہو رہی ہے، اس نال تو بہتر ہے۔ ہاں بالکل، تکنا ادھر مچھوے، متھاجی مچھوے نے، تکنا لوگ بعض ڈرنے نے۔ پانی کو ظاہر ہے تک سکوٹر کس طرح مطلب لدے ہوئے۔ ٹھیک ہے، محفوظ ہے، اس نے شک ہونی، لیکن تکنا کس طرح سواریاں لدنے لانے، پھر متھاجی ہے۔ تے اپنا پل تیار ہووے تے جناب ہن تھوڑی بندے کل کٹ پجے ہوئے نال۔ پکنے نی لمٹ ہوسی نا۔ پکی گیا، او پکی تیار ہے، او اللہ نے بندیا لمٹ تیار ہوئی گئی۔ 15 دن لمٹ ہونی ہے، ہن کئی دن 15 گزری گئے نے کہ پکسی، ہن کتنا پکسی؟ ہن پکسی، ہن کیڑا پکی رہی؟ نہ، نہ، نہ۔ 2 منٹ صرف، پلیز، تھوڑی جی قربانی دیسو۔ لو جی، ماشاءاللہ، اتھا جناب بھائی ہور، انہاں جناب جوس شوس، شکنجی بھی بیچنے نے۔ کم ٹھیک ہے دوستا؟ زبردست شکنجی بک رہی ہے، بک رہی ہے۔ جی۔ گرمی ہے، گرمی تے ظاہر ہے، مطلب ہے کہ لوگ تریہہ لگنی ہے، پینے ہیں جی۔ کم ٹھیک ہے ماشاءاللہ۔ سوہنا کم ہے جی، زندہ باد جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ماشاءاللہ جی، تکو انہاں نی روزی لگی ہوئی ہے اتھے رٹھوا ہریام برجا نے تھلے۔ بہت مہربانی، بہت شکریہ جی۔ لو جی جناب، اتھوں ہی کرنے آں اینڈ۔ گڈیاں اچھنیاں جانیاں تکو چہل پہل لگی ہوئی ہے، لیکن یہ کہ پلاں بار بار تکنے نا مقصد ہی کونی۔ بس ٹھیک ہے، جو بن گیا سو بن گیا، بہترین ہے۔ چلیے جی، چلو۔ اللہ نے حوالے، چلو، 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 چلو۔ کیڑی؟ کتھوں؟ بس اتنی بس ہور نہ بنانا۔ او کس طرح بنا، می دس نو، کتھا جلاں؟ ہاں۔ لو جی، اللہ نے حوالے، اتھوں ویڈیو کلوز کرنے آں۔ سارا سلسلہ پار ڈھول شول بجنا، ادھر مچھوے شچھوے آئی گئے نے۔ رونقاں اک مطلب لگی ہیں اتھے ماشاءاللہ جی، تے پل کلیئر ہے۔ تے بار بار بانا یا آخنا مقصد کونی۔ دنیا نی اک چہل پہل شروع ہے ماشاءاللہ، ادھر شربت لگے ہوئے تے لوک اچھنے جانے جناب۔ کوئی نہ دھپ تکنے، نہ چھاں تکنے، ظاہر ہے دنیا اچھنی جانی ہے۔ تے لیڈیز نے تے اس ماریوں کولوں نہ بنانے۔ تے ادھر جناب تساں کی شاید نہ دسیا کہ ادھر پرانا میرپور تے او مندر دربار جناب بس ڈبنے آلے، پانی اک دو دناں چ ادھر لا جاسی۔ چلو جی مطلوب صاحب، بس کلوز کرو۔ اتھے اینڈ کرنے آں۔ ماشاءاللہ رونقاں واہ واہ جناب لگی ہیں جناب، شکنجی شنجی ادھر بھی لگی ہوئی ہے، ادھر بھی لگی ہوئی ہے۔ اک زندگی نی مطلب ہے دوڑ شروع ہے، رواں دواں، دنیا آ رہی ہے، کوئی جا رہی ہے۔ تے او تمبو بھی تو اس طرح لگے ہوئے نے، بالکل قائم دائم۔ تے باقی جناب ٹھیک ہے، کم چلنا پیا بہترین۔ ہاں جی، کیا حال ہے بچے؟ ٹھیک ہے؟ خیریت، ٹھیک ٹھاک۔ اور خیر مہر پترا۔ او یار، کچھ مطلب عیدی نے سیزن آ گیا سی ادھر۔ میں ادھر بڑا تساں سبسکرائب کرنا، لائک کرنا، قسم ہے۔ زندہ باد جی، او خوش رہو بچیا، خوش رہو۔ لو جی، تکو ساڑے سبسکرائبر تے فالوور آئے، زندہ باد جی، بہت مہربانی۔ اچھا، ہن پچھو، ہن چاچے لائک کرنا، چاچے نے ویڈیو لائک۔ ویڈیو، ویڈیو، ویڈیو۔ ویڈیو لائک کر رہیا جناب، اور لو جی جناب۔ لو جی، رٹھوا ہریام برج کی ولاگ بنائی آئے ہیں، اپڈیٹ دین دتی سی جیڑی اپڈیٹ جناب ہو گئی ہے۔ ہن واپسی رستے تکنے جیڑا کچھ ہور میرا تو لاساں۔ لو جی جناب، رٹھوا ہریام برج۔ ماشاءاللہ، اتھا بکریاں وی چرنیاں نے پائی دینیاں۔ پائی مشا کوئی بکروال ہے یا مقامی ہے؟ بکروال ہے۔ ساریاں تقریباً بکریاں جیڑیاں بکروالی نے۔ تے جناب ماشاءاللہ تکو چرا انہاں نا بہوں ہے، اجے دیہاڑے 15، 20 چرا ہو جاسی۔ پائی کلا ہی ہمیشہ کہنا ڈیرا، او تمبو اتھے لایا نے، پلا ہیٹھ۔ پلا ہیٹھ انہاں نا ڈیرا جی، تمبو تکیا سی جانے ہو۔ تے بس ہن اپنے ڈیرے طرف جناب رواں دواں سفر ہے انہاں نا۔ رواں دواں ماشاءاللہ تکو کتا وی رکھیا نے، کتا جناب نگرانی کرنا، بکریاں نیڑے جاؤ کتا پئی جانا۔ تے بہرحال چلو دیکھنے آں ماشاءاللہ جی۔ اے تک کتا ہکنا بکریاں کی جناب، انہاں کی ٹھاکنا، ادھر جاؤ، ادھر جاؤ، کوئی غیر متعلقہ مطلب ہے کوئی حرکت نہیں کرنی۔ کتا بڑا سیانا جی، نال نال رہنا، ایسی ایک نسل ہے۔ نال نال، نال نال، نال نال۔ لو جی، بڑیاں سوہنیاں خوبصورت بکریاں، بڑیاں کمال بکریاں ماشاءاللہ۔ لو جی، ہن جناب بالکل اپنے ڈیرے جلیا، شام پینے آلی ہے۔ ظاہر ہے تھکی گیا، بکریاں وی تھکی گیاں ہوسن۔ تے اے جناب واپس جلیا، اے وی بکروال ہے۔ لیکن ہن دور ہے، اس نال کوئی گل شل کراں۔ تے اے پائی دور ہے۔ او دوستا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اس نے کوئی گل کراں لیکن نہیں، تھوڑا دور ہے۔ لو جی ماشاءاللہ بکروال جی، ماشاءاللہ سوہنیاں بکریاں، ہولیاں ہولیاں۔ بکروال ہی ہے جی، بکروالی بکریاں انہاں کول۔ کیا بات ہے۔ لو جی نال پلا نا وی نال نظارہ۔ او پائی کتھے نے گھر؟ گھر کتھے نے؟ کھڑی بکروال ہو کہ مقامی ہو اتھے نے؟ مقامی ہو، ماشاءاللہ۔ بکریاں اتھے چارنے واسطے اسپیشل آئے ہوئے ہو؟ کتنے دیہاڑے رہسو اتھے؟ کتنے دیہاڑے رہسو؟ کتنے دیہاڑے رہسو میں اتھے؟ اتھے او چرا ختم ہو جاسی۔ اور خیر ہے؟ مقامی ہو اتھے، اچیچیاں نے؟ پکے؟ بکروال ہو، گجر ہو، کون ہو؟ اتھے اچیچیاں نے پکے پراپر۔ ڈیرا کتھے رکھے بکریاں؟ ادھر جلیاں نا۔ او پار تمبو۔ واہ جی واہ۔ تاں کچھ بکریاں اپنے آپ اپنے گھر آلے پاسے انہاں رخ کیتا، تے جیڑیاں پچھے جیڑیاں بہی جاسن تے انہاں نا کیا بنسی؟ لو جی، کتا بھی مانے رکھیا تے کتا بھی گائیڈ کرنا ہوئے، ادھر جلو، ادھر جلو۔ لو جی، او پار ڈیرا انہاں پائی رہنا، ہو تمبو، ہو تمبو لگے آ۔ واہ، کیا بات ہے جناب، بس تقریباً مال مویشی سارا جناب نا چری چوری کے ہن جناب اپنے گھر آلو، منجھاں وی جناب اپنے گھر آلے پاسے سفر کرنیاں۔ انہاں نا وی جناب بکریاں شکریاں وی جناب ہن جلیاں اپنے گھر آلے۔ خان صاحب اتھے اے جناب کھاڑک ڈاک نے سٹارٹنگ جتھے شروع ہونا اتھے ماشاءاللہ قلفیاں والا۔ اتھے نال ہونا استاد پھکی، اج کونی آیا۔ اج اس نال ملاقات کراں لیکن کوئی نہیں، استاد پھکی نہیں آیا۔ تے اے علاقہ ساڑا جناب ماشاءاللہ بہت پیارا ویو، بہت اچھا ویو۔ قلفیاں والا جی ماشاءاللہ قلفیاں ریٹ لائی ہے، بڑی اچھی ذائقے والی قلفی ہے اس نی۔ اے کھاڑک ڈیک۔